وئي ٿي پئي. ڇا هوندو آ گهوٻاٽي جو؟ توکي ڪيئن خبر؟ تو ڪاٿئون ڏٺو؟ مون کي سڄي خبر اهي ته ان نڀاڳي وٽ نفس پتو ڪونهي، باقي سڀ ڪجهه اٿس. نه مان، چاچي گهوٻاٽي کي ته ناس پتو ڄمڻ کان ئي ڪونه هيو. هو ناهي جيڪو زال مڙس کي ٿيندو آهي. او نڀاڳي، زال مڙس ۾ جهيڙو ٿيندو آ، زال مڙس ۾ صلح ٿيندو آ، وري اولاد ٿيندي آ، تون ڇا ٿي چوڻ چاهين؟ ها، اهو گهوٻاٽي جو اولاد. ڪير؟ حوالي؟ ها، اهو نڀاڳو حوالي، ياد ئي ڪونه پيو اچي. خبردار! جو گهوٻاٽي کي نڀاڳو چيو اٿئي. مڃان ٿي، مان برابر مڃان ٿي پئي ته گهوٻاٽو پهرين نمبر جو نڀاڳو آ. پر اڄڪلهه پيسي وارو آ. پيسي واري کي ڪڏهن به نڀاڳو ناهي چئبو. تون حواليء کي سيٺ حوالي چئو. ڇو ته پيسي وارو سيٺ ٿيندو آ. اما، منهنجي دل ٿي چوي ته حوالي ڪروڙ پتي هجي ته منهنجو پتي هجي. ڇوري گهڻو ڪري سياڻي ٿي وئي آن جو هاڻي آئي آن پير تي. مان پاڻ سوچان ٿي پئي ته انهي گهوٻاٽي واري پٽ حواليء کي ڏيونس ٿا پيا گهوٽو. اما، او اما، اهي 20 ڪروڙ ڪيترا پيسا ٿيندا آهن؟ ايترا ٿيندا آهن جو اها کٽ ڀرجي وڃي. ۽ اهي پنج ئي ڇهه ئي مشڪرن جي ڳوٺ جا هجن ۽ مان انهن پنجن ڇهن سان شادي ڪيان. نه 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 اها خراب ڳالهه آهي. گهڻي لالچ به نه ڪرڻ کپي. منهنجي لاء ته هڪڙو حوالي ئي کوڙ آهي. او چوري نڀاڳي اهڙا پور نه پچاء. هيانء نه ڦاٽي پوئي. اما، هي منهنجو هيانء آهي، ڪوئي ڦوڪڻو ناهي جو ڦاٽي پوندو. اما، دعا ڪر ته حوالي جلدي موٽي اچي ته مان حواليء جو ديدار ڪيان. منهنجو دارو دوا تنهنجو ديدار آ. حڪيمن کي ڏيکارڻ بيڪار آ. دارو دوا. ٻليء کي خواب ۾ ڇڇڙا. مان آهيان جو رڳو هنن کان پئسن روڙڻ جون ٿي ترڪيبان سوچان. اها دارو دوا ديدار آ. اي سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي ڇوڪري. اڃا تو مون کي سڃاتو ئي ناهي. پر پڻهين ئي ڪونه سڃاتو تون ڇا سڃاڻين. روئان ان جي ڪري ٿو ته انهن پئسن تي حق منهنجو. حواليء کي ڇو مليا؟ نصيب جي ڳالهه انڪل، حوالي جو نصيب هو. ڀلا ٽوني، جي مان هن کي گهوٻي هڻي ۽ اهي پئسا ڪڍانس ته ڪڍي سگهانس ٿو؟ ان لاء اوهان کي سياستدانن جو چمچو ٿيڻو پوندو. نه نه، مان چمچو ڪونه ٿيندس. مان اهڙن ماڻهن کي ماڻهن مان ڪتو ٿيندي ڏٺو آ. مان ڪيترن ئي ماڻهن کي سوشل ميڊيا تي سياستدانن جا ٻوٿ چٽيندي ڏٺو آ. انڪل نظر نظر جو فرق آهي. مون ته نوڪر کي مالڪ ٿيندي ڏٺو آهي. نه بابا نه، مون کان اهو ڪم ڪونه ٿيندو. ها ته پوء شڪر ڪر انڪل، پرايا محل ڏسي پنهنجا جهوپڙا نه ڊاهه، پرايا بوٽ ڏسي پنهنجون چوپلون نه لاهه. هلان ٿي ها نه تنهنجي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.